واجہ دگہ سوال، سوال اش قرآن شریف توکا صاحب الحوت والنون کوام پیغمبر گوشگ بیتی؟ رب العالمین قرآن مجید تھا بیان فرمانی، فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت۔ نو وتا وتی پروردگار حکم مطابق بدار جی۔ اور حوت والے وڑا مبو۔ جی۔ حوت والا یونس علیہ السلام کہ اللہ رب العالمین بیان فرمانی، وإن يونس لمن المرسلين، بے شک کہ یونس علیہ الصلوۃ والسلام چہ منی پیغمبران ات۔ اللہ رب العالمین بیان فرمانی، إذ أبق إلى الفلك المشحون، وہدے کہ آ تتک و شو دیم پہ پریں لانچ ءِ نیمگا، کشتی ءِ نیمگا۔ اوشاں یونس علیہ الصلوۃ والسلام ءَ وتی قوما دعوت دا، قوما ہی دعوت نہ زو تو یونس علیہ الصلوۃ والسلام چہ قوما تتک و شو دیم پہ دریا ءِ نیمگا، پمشا آہیا ہمے لقب دیگ بی صاحب الحوت، جی۔ بزاں ماہیگ والا۔ جی۔ ہمے وڑا واجہ جست کتا کہ نون چیا گوشن، تقریباً اے ذنون قرآن ءَ لفظ ہستیں۔ اچھا۔ اللہ بیان فرمانی، وذا النون إذ ذهب مغاضبا۔ ذنون معنی ہم ماہیگ والا۔ اچھا۔ اللہ، جی۔ دوئیں حضرت یونس علیہ السلام۔ یونس علیہ السلام ہے۔ جی۔ اللہ بیان فرمانی، او ماہیگ والا بزاں یونس علیہ السلام وہدے کہ آ شت زہر کنانا۔ جی۔ نو آیا ماہیگ والا آئی لقب دیگ بو کہ آیا قرآن توکا اللہ رب العالمین ماہیگ والا گوشتا۔ جی۔ ہمے وڑا آئی وتی قوما دعوت دات، قوما آئی دعوت قبول نہ کو، آ شو بغیر اجازت، گڑا چہ اللہ چہ اجازت نہ، اللہ اجازت نہ داتگا، بغیر اجازت یونس علیہ الصلوۃ والسلام چہ قوما زہر کت و شو دریایا۔ دریا لانچا سوار بو، اکشاں لانچ ہنچے لانچیا کہ پر ساریا۔ تو یونس علیہ الصلوۃ والسلام آہاں جاگہ داگوں کہ پیغمبرے۔ وقتے کہ آ دریائے تہا روگاتاں تو دریائے لانچا چلو ہنگے۔ اچھا۔ نو موجنگے چہ ہر نیمگا کہ ضرور چہ دریائے تہا یک چیزے یا مردمے مارا دریائے چگل دیگی انت تاکہ ما نجات حاصل بکنیں۔ اللہ بیان فرمانی، فساهم فكان من المدحضين۔ پدا تیراندازی بوت، گڑا آ بوت چہ میاری کنوکاں۔ یونس علیہ الصلوۃ والسلام اکشاں آئی شہر عراق ءِ یک شہریا بوتا۔ چمودا آئی قوما دعوت نزو، یونس علیہ الصلوۃ والسلام ءَ زہر کو، مروچاں شہر ءِ نام موصل انت۔ اچھا۔ ہمے شہر ءَ مشہور انت۔ گڑا یونس علیہ الصلوۃ والسلام ءَ وتی قوما ترسینت کہ سے روچے تہاش اللہ رب العالمین شمئے سرا عذاب دیم داں۔ عذاب اتک، بلے سے روچ سرا یونس علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ سرا عذاب نیت۔ اچھا۔ گڑا یونس علیہ الصلوۃ والسلام ءَ زہر کو، لانچا سفری کو شو، لانچا ہمے چول موجنگے، گڑا ہمودا قراندازی بو کہ مارا یک مردمے چگل دیگی۔ اچھا۔ ایشان تیراندازی کو تو یونس علیہ الصلوۃ والسلام ءِ نام درت۔ آہنگو کہ اے بلاہیں پیغمبری و ہستی۔ پدا دوبارہ تیراندازی کو، لہتے گوشی سے رندا، سے رندا یونس علیہ الصلوۃ والسلام ءِ نام درت۔ گڑا آہاں یونس علیہ الصلوۃ والسلام دریا ءَ چگل دا۔ اللہ رب العالمین ءَ دریا ءِ تہا ماہیگیا حکم دا حوت کہ یونس علیہ الصلوۃ والسلام ءَ نک بجن و ایر بر، یعنی مجاہ تئی ورگ نہ ایں، آیا ہضم مکن، بلکہ ہنچو سلامت ءَ نک بجن و ایر بر۔ ءَ ماہیگا یونس علیہ الصلوۃ والسلام ءَ نک جت و ایر بو۔ ءَ دریا ءِ تہا ماہیگ ءِ لاپ ءِ تہا ایں، بلے آ یک پیغمبریا، آہی زانت کہ ادا چہ ہم منا اللہ رب العالمین بچارینت کن، بغیر آہیا دگہ ہچ وڑیں بچارینوک نے۔ بے شک۔ پیغمبری ایمانیا، اللہ ءِ سرا بھروسہ ہستا۔ اے پہ مسلمان، پہ مومنانی واسطہ عبرت ءِ چیزاں کہ مسلمان بسمجھی۔ جی۔ ما پوریں قرآن مجید ءَ پچ بکنیں، بچاریں، ہر نبی ءِ دعایا ہچ جاگہ تو چشیں نبی نہ گندے کہ آ دگہ نبی ءَ توار بجاں۔ تو ہچ جاگہ نبی نہ گندے آ دگہ ولی ءَ توار بجاں۔ ہر نبی کہ توار جاں، فوراً رب ءَ توار جاں، آ زاں کہ منی چہ مشکل ءَ در کنوک، پریشانی ءَ در کنوک، مصیبت ءَ در کنوک، تہنا اللہ رب العالمین، دگہ کس نے۔ جی۔ اللہ بیان فرمانی، فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ یونس علیہ الصلوۃ والسلام تہاریانی تہا، پرچہ تہاری؟ اللہ رب العالمین ادا تہاری جمع آورتا، آئی واحد ظلمہ۔ اللہ بیان فرمانی، فنادى في الظلمات، آئی تہاریانی تہا توار جا۔ علماء گوشاں آ تہاری یکے شپ ءِ تہاری بوتا، پدا دریا ءِ تہاری بوتا، پدا ماہیگ ءِ لاپ بوتا، بلے آئی ہمودا توار جا اللہ ءَ، فرمائنت، لا الہ الا انت، یا اللہ، بغیر ترا دگہ معبود برحق نی، دگہ مشکل کشا نی، دگہ چشیں ذات و ہستی نی کہ آ منا چی مصیبت و چی پریشانی ءَ در بکن۔ سبحانک، پاک ئے یا اللہ تو، انی کنت من الظالمین، من چہ ظالمان بوتگاں، تئی نافرمانی کتا، بغیر تئی اجازتا وتی قوم یلہ داتگ و شتگاں۔ اللہ رب العالمین بیان فرمانی، فاستجبنا لہ، ما ہمودا ہم آئی دعا گوش داشت و آئی دعا قبول کو، ونجیناہ من الغم، ما یونس علیہ السلام ءَ چہ پریشانی و غم و مصیبت ءَ چہ در کو، وکذلک ننجی المؤمنین، ما ہمے وڑا ہر مؤمن ءَ چہ پریشانی و غم ءَ دور کنیں۔ اگہ مؤمن اللہ ءَ توار بجاں، آ ذات گوشداروکیں۔ اللہ بیان فرمانی، امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء، کئے انت کہ لاچار ءِ فریاد ءَ گوش داریت و آئی کمک ءَ کن؟ تو ہنچیں جاگہے ءَ بوتے، توری چپ و چاگرد ءَ تو خطرہ ءِ توکا ئے، تئی 1% بچگ ءِ امکان نے، بلے اودا ہم وتی رب ءَ بے حال مکن۔ اگاں آ ذات بلوٹی، چمودا ہم ترا بچارینی۔ بے شک۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ کفار قریش جمع بوتاں شپا ہما لوگ ءِ تہایا، لوگ اش گیرہ کو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فجرا در کے کشنے، بلے اللہ ءَ نہ لوٹتگا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چمشانی دیما درتک و شو، آ حیران بوتاں شپ نیما چون رسول اللہ صلی اللہ علیہ وسلم درتکا، ما لوگ گیرہ کتا۔ حدیث کہ سنن ترمذی تہا کہ ہر مؤمنے، ہر مسلمانے چونیں پریشانی تہا مبتلا بہ بی، آ ہمے دعا ءِ گوما گوں اللہ ءَ توار بجن، اللہ رب العالمین آئی پریشانی ءَ دور کن۔ بے شک، جی۔ بلے اے دعا ءِ توار جنگ ءَ مردم ءَ پدلیں ایمان بہ بی، پدلیں یقین بہ بی، وتی ذات ءَ پدل بزان۔ ما دعا لوٹیں، مارا آ تجربہ واسطہ، اللہ رب العالمین کرا مردم دعا پہ تجربہ ملوٹی، پہ یقین گوما، پہ صدق گوما، آئی دل توکا 100% یقین بہ بی کہ اللہ، تو منی دعانی گوش داروک ئے، تو ہی منی نجات دیوک، بغیر ترا دگہ کس نے، تو اللہ رب العالمین آئی ہم نجات داں۔ جی۔